قصتا زرستا حداش تخطاتاليت ناي تقرنيا فيلم اب اير تي في مول هنده أفلتكم ما تخارع عنجا اب علم من باركا نفحصو اكي كوينو كفات تتعناتو سلام سبات كتأنو سحان سنتكا كم كنتا قوتيركا حنيك تفديلو جزي تتصبيخا قصتا سلام زبل كايو بتنكل كتفوس حولنا تاركيز كايو ندوك كتفرس تحنجيركا دغفات كترارو بيتكا بواني كايو مفتو وحلالو قربيكم صحي زرعنا مخانا استفلدو انتي مالتك يتردان هذا تصدقيمو عقلو الناس نبي هذا ولاد دليو بعقلي زصبي هذا بسسعي نحو عذبو زي تصدق شوهات تنكل كل عقمو قصتا كان نغير تعلم سلا زلخ مركسينكا بجنزبي دليتي خغبر خلي زبلات حسب انت ليكا كن بقلت سمي دليتي خغبر زخ سبعي مخاني كريكا تخاتا تاليت ناي تغرينيا فيلم اب قربا غزي اب اير تي في كتقرب قصتا دراسن دايركتورن يوناس تخسته افراي جير ستوديو وانا افراي مينستري زينا سلام كما يتخونون كبرات خاتاتلتي فنو والتا تي في مينستري مكلخال لومو انكم وترو تحستاتنا دالينا اب ساعتنا ترخيبنا لنا مدبنا فلي مخصاب زازم مسانا حبيركم كتصنحو بخبرنا قدم فلما ادالينا يزلنا تحستو زخري سوسان سلستن سماعتات اب تحت زبلار استيس تدالوي كخون حبيرنا نكاتاتلو لومندو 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 فانوس بركليلو عيتملسندو علات عسران كلتن مقابيت كلتشحن عسران شدشن اب زبا عن سبا زبا حمل مالو من محدار كباب ليبنا جنجرين كل هزبي لمعالتي معالتي زخر حبنيا بمبال مستوم كامل إرترا زمصو وصا معات زخون جغانو تغارلتي كفل سراوي 96 نبر دنتم درو 38 عامت تاقصيرم زركبو نسلزا كبرت هاغروم بجه حزبهم هيوتهم زخفول جغانو سماعتات وعلو تاريخهم من مغلاص بسو وعلو تمريحهم بوعو عقباب سلفي ناب حاولت سفرات جغانو قوو وخجو ثم بمحكوار زجمروم
ኩሉ ሰልፈኛ ኣብ ስፍራ ጀጋኑ በፂሑ በቦቱ ምስ ሓዘ ድማ እቲ ሓበን ዝኽሪ ብኣመሓዳሪት ንኡስ ዞባ ሓመልማሎ ወይዘሮ ኣምና ሓጅ እዩ መእተዊ ተገይሩሉ። ወይዘሮ ኣምና ሓጅ ኩሉና ከም እንፈልጦ ነፍሲ ወከፍ ስድሪ መሬትና ሰማዕታት ከፊልናላ ኢና። ታሪኽ ህዝቢ ኤርትራ ተሪኽካን ጽሒፍካን ዝውዳእ ኣይኮነን። እዚ ኸምዚ ዓይነት ኣብ ሰፈር ጀጋኑ ናይ ምብጻሕን ምትራኽን መደባት ብቐጻሊ ክካየድ ንሓደስቲ ወለዶ ድማ ፍጻሜታት ገድሊ ብሰብ ውዕሎ ክዝንቶ እንከሎ ዝያዳ መቐረትን ርዝነትን ስለ ዝህልዎ ሕድርና እንሕድሰሉን መብጻዕታት እንኣትወሉን መደባት ክነካይድ እላቦ ብምባልያ ለበዋኣ ኣመሓላሊፋ ቃል ምምሕዳር ንኡስ ዞባ ሓመልማሎ ንዝክሪ ሰማዕታት ክፍለ ሰራዊት 96 ዝኸበርኩምን ዝኸበርክንን ነዚ ረዚን ታሪኽ ዝሓዘለ ሰፈር ጀጋኑ ሰማዕታት ክትበጽሑ ዝመጻእኹም ብመጀመርያ ኩላህና ከም እንፈልጦ እንዝክሮ ነዚ ክቡር ናጽነት ንምርካብ ኣብ ነፍሲ ወከፍ ስድሪ መሬትና ጀጋኑ ሰማዕታትና ዝኸፈልናሉ ስለ ዝኾነ ይዕቤ ይንኣስ ኣኽራናትናን ጎላጉል ስንጭሮታትን እንተላይቲ ክቡር ኩሉ ጸላኢናን ፈታዊና ዝምነዮ ሃብታን ባሕርና ዘለዎ ረዚን ታሪኽ ጽሒፍካን ገሊጽካን ዝውዳእ ስለ ዘይኮነ እዚ ከምዚ ዓይነት ኣብ ሰፈር ጀጋኑ ናይ ምብጻሕን ምትራኽን መደባት ብቀጻሊ ክካየድን ኣብ ቦታ ፍጻሜ ነዚ ነበርና ዝኽርታትና እንሕድሰሉ ንሓደስቲ ወለዶ ተረከብቲ ሕድሪ ድማ ፍጻሜታት ገድልን በኣካል ብሰውዕሎ ክዝንቶ እንከሎ ዝያዳ ምቕረትን ርዝነትን ስለ ዘለዎ ብኣተኩሮ ብምሓዝ ከም ዓመታዊ ንግደትና ምስ መዓልቲ ሰማዕታትና ብምትሓዝ ካልእ እዋን እውን መደባት ብምስራዕ ኣብ መዕረፊ ቦትኦም መጺእና ሕድርና ንሕድሰሉ መብጻዕታትና እናኣትወሉ መደባት ክንካይድ እናተላበኹ ደጊሜ ነዚ መደባት እዚ ክውን ንምግባር ንዝወደብኩምን ዝሓሰብኩምን ኣባላት ክፍለ ሰራዊት 96 ነበር ብስም ህዝብን ምምሕዳር ንኡስ ዞባ ሓመልማሎ የመስግን። ኣብቲ እዋን ማለት ብዕለት 11 ወርሒ 5 1988 ኣዛዚ ብርጌት 49 ክፍለ ሰራዊት 96 ዝነበረ ኮሎኔል ኣሕመድ ዑስማን ፍሩጅ ወዲ ፍሩጅ ነቲ ዝነበረ ህሞትን ምረትን ኣብ ሓወልቲ ሰማዕታት ኮይኑ ናብ 4 ማእዝናት እቲ ጎቦታትን ሽንጮርታትን ኣጻድፍን ባዓትታትን በብሓደ ድሕሪ ምዕዛብ እዛ ዕለት እዚኣ ዕለት 11 ወርሒ 5 1988 ኣነ ጸላም መዓልቲ ዝሰምያ ኢልዩ ዝኽርታቱ ጀሚሩ መጀመርታ ህዝቢ ሌባና እንቋዕ ገጽ ንገጽ ራእየና እዚ ቦታ እዚ ታሪኻዊ ቦታ እዩ። ኣነ ኣብ ተዘክሮታተይ ካብ 68 ክሳብ ሕጂ ማእላያ ዘይብሉ ውግኣትን ርብርብን ተካይድሉ እዩ ኣብ ግዜ ጀብሃ ኣብ ግዜ ህዝባዊ ግንባር። ስለዚ ስያሚኣ ጸላም መዓልቲ ዝብላ ታሪኽ ናይ ተኣህዱ ብዝኾነ ግን ብዝተወሰው ሰዋእ ስውእናት ክብረትና እዩ ማዓርግና እዩ መትከልና የሕልናና እዩ ሕድሩ ክንፍጽም ግዴታ እዩ። መቃብር ስዋኣት ነዚ ከባቢ ዝጥርነፈሉ ኣለዎ ኣብ ሌባና ከም ሰቡ ጠርኒፉ ኣብኡ ምእተው ነይሩ። ኣብዚ ከባቢ ዝነበረ ግን ተምረስ ሽዑ ዝጋጠመት ስለ ዝፈልጣ ኣብታ ቦትኦም ንግበሮም ኢሉ ኣብዚኣ ቦታ ምግባሩ ኣዝዮም ምስጋና ይብጽሖም። ሰማይ ጅግና ኣዛዚ ካልኣይ ቦጦለኒ ብርጌድ 49 ዝነበረ ኮሎኔል ኣፈወርቂ ገብረስላሴ ብምስጋና ህዝቢ ጀንገሬን ምምሕዳር ከባቢ ሊበና እዩ ዝኽርታቱን መደርኡን ጀሚሩ። ካብ እኽለ ማይ ሓሊፉ ኣብ ውሽጢ ሕምብርቲ ጸላኢ ኮይኑ ታሪኽ ዝሰርሕ ንወገኑ ምስጢር ጸላኢ ዘስንቕ ልክዕ ከም ተጋዳላይ ንስለ ሃገሩ ዝስንክልን ዝስዋእን ህዝቢ እዩ ብምባልዩ ዝኽርታቱ ጀሚሩ። እዚ ጉዳይ እዚ ሕጂ ብዓብኡ ንሕና ሕጂ እቲ ጉዳይ ውኣድናን ስዋኣድናን ከነውፅእ ኢልና ተማዊትና ሓንቲ ብርግድ ናይ በዓል
من طول ديرا تا قدامي تبرجت جبرا يلوني جلود يلوني ودقو بزاك الله بزي ساجح أنت حيلي كي نقرنا أقول لنا مس جبرا ما نبزي ودقو بزاك يرو أتيني أبزقو بزي أو خن كلا خلو إلنا إذا قلت هذا زين بزخون يخون نقر أتي سكاف يجي أبز خمسة بس يوم صحوت نقر أنا نعاهم مش نعدل جاتني أقول دقنا إذا قلت هذا ترى فيكم قولوا غيركم أبزي درجات ومساحهم نايب حكي أنا متن دي بلي 5 كنت قلنا قديم تقدلاي منقص أفسحة ودقشي أبت جزيتي أزاز حيل زنبرة كم أون كابتن ولا جبريل ولدو أبت جزيتي أزاز جانتا زنبرن ببوغنام نتزنبرة وعلق جلسون كلو نفس وكف أوالم بزرزر أسمات اندا جلس يوم أبيت هاريمم زود ولا ربان شنشرون كربان تبان اندا جلسو تاريخ وعلتهم تاريخ أتم أبتتبا زغدفوم جغان نمصتومن غليصوم بوتا زي خنا تكعكنا على 11 ورحي 5 88 زي شتوتا زي كبرحو حبيرنا زياده انا بزو بوتا زي እንዳለቀምና መስመጣና ግን እዘን ግልተ ሓይሊ ናብዚ ዘለና ቅድሜና ዘሎ ወጀጅት ኢና ተጸጊዕና መዚና መጀመርታ ኣጥኸለና ጸልማት ስለዝነበረ ብየመና ነበረ ዓቕሚ ከምቲ ኻኣትወ ድግቦ ኣያተውን ኣቲዲ ኣተውን ንራግጽ ኣይንኽእል ነና ኣቲና ዝግስጋሴና ናብ ዘለና ይበሪኽ ናደይና ኸለና ግን ሃንደበት ጸላይ ብየማና ረሻሻትን ታንክታት ገይሩ ካድመና ፈቲኑ ጋንታ ሓደ ንጉሶ ቆራይ ንብሎ ተመስገን ንጉሶ ቆራይ ተመስገን በኋላ ሓደ አብርሃም ቦንኬ ተባሃል እጆ ሰለስተ ጋንታ ንኸውን ሰለስተ ጋንታ መስኮና ተንሃርም ከይት ንፍትን ግን ጸላይ ገቲሩ ህይና ገቲሩ ምስሓዘና ወደ خبرت ካሰለ ዝኸደ እቲ ካልኣይ ናይቲ ቀዳይ ጋንታ ኮምሳር ጋንታ ዝሐድሽ ዝብለኩም ዘለኹ ኣኸሎ መሊሹ ጣዕ ብሎ ክልተ ጓል ገለን ናብ ልዕለና ውፅእ ኢሎም ኪሮም ትበሃል ወደነት ትበሃል ኣብ ኣውድካ ድሕሪ ዛቱ ንብሎ ወይ ታደሰ ዝበሃል መራሒ መስርዕ ናይ ካሳብ መጻና አንስዋብ ኣውድ ሰለስተ ጋንታ ንኸውን ሰለስተ ጋንታ መስኮና ተንሃርም ከይት ንፍትን ግን ጸላይ ገቲሩ ህይና ገቲሩ ምስሓዘና ወደ خبرت ካሰለ ዝኸደ እቲ ካልኣይ ናይቲ ቀዳይ ጋንታ ኮምሳር ጋንታ ዝሐድሽ ዝብለኩም ዘለኹ ኣኸሎ መሊሹ ጣዕ ብሎ ክልተ ጓል ገለን ናብ ልዕለና ውፅእ ኢሎም ኪሮም ትበሃል ወደነት ትበሃል ኣብ ኣውድካ ድሕሪ ዛቱ ንብሎ ወይ ታደሰ ዝበሃል መራሒ መስርዕ ናይ ካሳብ መጻና አንስዋብ ኣውድ جي كلها نتاكيم أنا ودقشي حنساقين نحن تودقشين تاني بقول جي تجمعنا هذه سلسلة تجمعنا ترحنا ولا هم تجمعنا هاتين هذا اللون بخلا أي محسنا أنا هجي أجري أنا بروح ولا خال أما يصير كله مس فلو مس ولا تحت قطو أنا كذا مسلسل قديم تقاداليت بسرات عند برهان قديم تقادالاي أحمد إبراهيم سابي بوغنم هزبيرترا بعبي إدما تقادالاي هزبوي جنبار عمد تغن ورحي سمون تغن معالتي ساعة تغن دقيق تاريخ كيان زيت مزقبلن زيت سرحلان يلان انتبالكا مجنان ايكونن نابزع لتزياغن فلوز خونه أقات أميتاتيو أقواني في الناب صبوغينا قسقسنا صبوغ كيدوت مدقعتي دارغا صلاي دفعو غديفو هاديمو اب طبق كنتات نيرنا مالتيو اب موداتا كنتات تقايرو اب كببعتينا مالتي تانكتاتن تي صلاي اب دحرينا تطويو اب كببعتينا شعو ازيو مرير دماوي كينات تقايدو ازيوم بلوصات لحمت ህብረት ዝኾኑ መንእስያት አዚዮም ናሽቱ ነዚ ሀገር ስለዚ ሀገር ደጅ ሓሊፎም ማለት እዩ አዚዩ ኩሉ ግዜ ኩነታት እንድሕር ዘይት ዓዊት ካሉት ኩናት ብናት ከዓወት እንድሕር ደይ ተዛዚሙ መስዋዕትሲ ድርብ ዝኸውን ማለት እዩ እቲ መስዋዕት ከፊልካስ ሓደ ነገር ክትዕወት ኣለካ ሽዑ ክንዕወት ኣይከኣልና አዚዩ ከቢድ መስዋዕትን
ዋጋን ከፊሉ ተጋዳላይ ማለት እዩ ካብኡ ውሕዳት ሰባት ኢና ወፂና መወዳእታ መዓልቲ እታ ጋበ ወጋሕታ ካብዛ ፀግዒዛ ሕጂዛ ሓወልቲ ንተፈላላ ዝወዓና ሎሚ ካብ እግራ ካብዛ እግርባ ፀግዒ ካብ ናይ መወዳእታ ውግኣት ሒዘ በታ ናይ መወዳእታ ባሬላ ዝመርሖም ዝነበርኩ በዓለይ ነይረ በኣካል ዋጋሕታ ሰራዊት ኩሉ ጽሒቡ ንሕና ኣብዛ ጫፍ እዚኣ ካብዛ ሩባ ተሰኪምና ቤን ንኸይድ ነርና እዛ ፅርግያ ሕጂ ወፂያ ዳላ ቀደማይ ነበረትን በዛ እንዱና ዛ ተኺላ ተወርድ በዛ ክሻፋያ ነይራ ንሕና ግን በዚ ዝባንት ሒዝናዮ በተልዓሊ ተጠዊና መገዲ ክንደይ ሰዓት እዩ ዋጋሕታ መን ሓልሓል ካብዚ ክተብፅሖ ቀሊል ኣይኮነን ሰማይ ጅግና ሓወልቲ ልቢ ጸማደካ ረኺቡ እዩ ዓሲ ኣዛዚ ቀዳማይ ቦጠለኒ ብርጌድ 49 ክፍለ ሰራዊት 96 ዝነበረ ኮሎኔል መንግስቲ ኣብነጋሲ ጎበዛይ እቶም ብሓባር ተጠርኒፎም ኣብቲ ሰፈር ጀጋኑ ዝወዓሉን ብሓባር ኣብቲ መጽለሊ ቦታ ምስ ተራኸቡ እዩ መግለጺ ዝሃበ እዚ ኣጋጣሚ ነዞም ዝስዕቡ ኣካላት መልእኽቲ ምስጋና መሓላልፍ ልዑል ክብሪ ይስምዓኒ ነፍሲሄር ኣባ ያዕቆብ ብስካካ ተፈሊና ሕጂ ምስቶም ናብና ክብሪ ቦታኦም ክዕርፉ ዝገበርዎምን ሓወልቲ ክሰርሕሎም ዝለዓለ ደረጃ ዝሰዓርሎም ጀጋኑ ኮይኖም ነዚ ዕለት እዚ ይዝክርዎ ከም ዘለዉ ዘጠራጥር ኣይኮነን ክብርን ምስጋናን ይብፅሓዮም ሕጂ ኣብ መንደፈራ ናይ ዞባ ደቡብ ናይ ስታቲክስን ምሕዳርን ሓላፊ ናይ ሽዑ ምክትል ኣመሓዳርን ንኡስ ኣውራጃ ሓልሓል ቦጎስ ነቲ ቅድሚ 36 ዓመት ዝገበርዎ መሰንክር ኣበርክቶ ድኻሙ ከይፀብፀበ ኣብ ውሽጢ ሓፂር መዓልትታት ብፅሑፍ መልክዕ ከም ዝቐርብ ብምግባሩ ካብ መንደፈራ ብምምፅኡ ኣብ ዝኽቡር ዕለት ምሳና ክውዕል ፈቃደኛ ምዃኑ ኣዝዩ ልዑል ምስጋና ከቕርበሉ እፈትን ኣቶ ማቴዎስ ማሪቆስ ናይ ሽዑ ኣነባሪ ዓዲ ሊባናይ ንታሪክ ናይዞም ጀጋኑ ብዘደንቕ ብቕዓት ዓቂቡ ብምጽናሕ ዝገበረልና ኣበርክቶ ብምዝካር ልዑል ምስጋና ከቕርብ ከለኹ ደስታ ይስምዓኒ ካብ ሰብ ውዕሎ ክፍለ ሰራዊት 96 ነበር ከምኡውን ኣቦ ወንበር ማሕበር ምትሕጋዝ ክፍለ ሰራዊት 96 ነበር ሌተናል ኮሎኔል ረዘነ ተስፋሃነስዩ ንሕልና ዘቐስንን ሓላፍነት ዘሰክምን ናብ ወለዶታት ዘሰጋግር ረዚን ታሪክ ሰማዕታትና እንስንደሉ መዓልቲ ዝኽሪ ኣብቅዓና ድሕሪ ምባልዩ ናብቲ ብዕለት 11 ጉንቦት 1988 ዘጓነፈ ብሸነኽ ወገንን ብሸነኽ ጸላእን ዝነበረ ውዕሎ ገሊጹ ዕለት 11 ወር 588 ዝተኻየደ ናይ ወገን መጥቃዕቲ ኣሃታት ክፍለ ሰራዊት 96 ንጸላኢ ከቢድ ክሳራ እናወረዳን እናቐፍቀፋን ኣብዚ ዘለና ከባቢ ምስ ኣብፅሕኦ ጸላኢ ነታ ንወኪጁ ንምቁፅጻር ትጠማጠም ዝነበረ ተባሃሉ ታንክታቱ ብድሕሪት ብምጥዋይ ኣብ ከበባ ብምእታው ከቢድ ክሳራ ከም ዘውረደላ ይፍለጥ እቲ ብዕለት 11 ወር 5 1988 ኣብ ልዕሊ ክፍለ ሰራዊት 96 ከምኡውን ኣብ ልዕሊ ህዝቢ ሊበና ብሓፈሻ ህዝቢ ጀንገረን ዝነበረ ክብደትን ምረትን ሓደ ካብቶም ዓብ ታሪክ ዝሰርሑ ኣብነታውያን ነበርቲ ምምሕዳር ከባቢ ሊበና ኣቶ ማቴዎስ ልቋስ ተስፋጽዮን እዩ መብርሂ ሂቡ እዛ ሽንጥረት እዚኣ ትረአየኩም ዘላ ኣብዛ ግራት እንዳቦይ ሰረቐን ንታሕቲ በያን ተውርድ ኣብኣ ሓያለ ስውኣት ጸኒሖምና ኣብ ሓደ ቦታ እኩባት ጸኒሖምና ሕልፍ ምስ በልና ኸዓ ባሕ ዝበሉ ጸኒሖም ኣብታ ኻላይቲ ሽንጥረት ያነ ወይቲ እታ ጎቦ ናንዳ ካክ ላዕሊ ገጻ ተውፅእ ሽንጥረት ተቐምጦ ዘላታ ኣብኡ ድማ ካብ 10 ዘይበዝሑ ስውኣት ብሓንሳብ ጸኒሖም ውርድ ምስ በልና ኸዓ ኣብ ክልተ ቦታ ጸኒሐናና ዘን ደቂ ኣንስትዮ ብምንታይ ለሊናየን እዚ ረጆ ቤቶ ስለዘየናይ ንበር ዓፅሚ ነይሩ ረጆ ቤቶ ቁርብ ሕንፅኽታ ክጸኒሕና ሳልሰይቲ በዚ ተቐምጠ ጋባ ላብታ ምሽታን ኣብታ ንግደ ገፃ መውፅኢት ዘላ ትሕታ ጋባ ኣብኣ ሱር ጋባ ተተርኢሳ ጸኒሓት እታ ሱርታ ጋባ ተተርኢሳ ጸኒሓት ካልኦት ኣብዚኣ ተሰውዮም ዘለዉ እዚኣ ተቐብሩ 63 ስዋኣት እተን 3 ደቂ ኣንስትዮ ንብል ንሕና
دم ثلاثة دم فلسطين دوتام سوسة دم سبعتين إذا مسرينا أبا يعقوب بحالو كاهن مطيومنا مسباتو لزمات هذه لزم سوات مسرعية لعلها ماتيوس هذا أما محدار مدينة ودهيقتني وصومني تفاني سني حمنا إذا قربان كن قبر لهم تفقدوا لنا بهم الله وقوديون إحنا خابنهم ألا نايلهم وخابننا خاي تركون زيادة سريحة من بر ما يقتلون إذا كبر حزب ستري وزن لهم كابتروا ما لسهم تسوولوا حصا بجمال بعدين ماي بجمال بعدين الناس هبارته إذا مقابر إذا كسرح كيلو إذا مقابر إذا كسرح كله أبا يعقوب من السماء وارسم بحكي التاريخ يوم تاريخ كأقدي فمن لالو نيرو مناوني أب حزب كرن علي وما سنيرو حزب كرن علي انتهي تقابرو لم تري يا وزي الله غلوب أجوا تلقس تعتق لهم بحزب كرن علي ذهبوه باجيتك عشرة صندوق أبتاك يعني قدامي مدبر دلا فلنجامينا أبو عشرة صندوق عبيت تسريحا كابشو كنا خاب دفان دا تلي حبس دبال حمشته طاقة وسيدنا طاقة إذا حمشته طاقة تبرعاتي منا تبرعاتي منا علينا روح المسلمة كذانا أسودهم دبال على دبان كا ثلاثة طاقة هيدنا إذا شمن طاقة حزنا مسينا نعم كل عري أبا مسمتانا حزب سراويتن تتبقى الشعوب بخمسين دك السنة كل عالم تحبسوا له سيري خود قلب دناري لا قرقنا كيتري قرقاش لهرند لينا أربع سيخا لينا سعيد لهرند والتا عبابد قلب دناري تاريخنا أخجابي تحبن ناكرشم توتاي ساقا قرقاش كلاخ أربعة انقوا سعيد سسريق دساوترين دساوتا ህዝቢ ኤርትራ ነዛ ህያብ ስዋዕትና ዝኾነት ሃገርና ኤርትራ ተሰዊእናላ ሰንኪልናላ ደምና ዘፍሰስናላን ዓጽምና ዝዘረአናላን ምዃንና ኩልና ንሰምዓሉ ሓቂ እዩ ሼኽ ማሕሙድ ዑስማን ንስለል ዓላውነት ሃገሩ ብመንግስቲ ኢትዮጵያ ኣብ 2000 ዓመተ ምህረት ዓይኑ ዝኸፈለ እዩ ነቲ ካብ ግዜ ንእስነቱ ዝነበረ ፍጻሜታትን ግፍዕታትን ናይ ዕለት 11 ወርሒ 5 1988 ብምዝካር ኢትዮጵያ ትበሃል ሃገር ርእሲ ዘለዎ ሓላፍ መሪሕዋ ይፈልጥኒ ኢሉ ናብቲ ግፍዕታት ዝኽርታቱ ዝኣቱ على تسرى وكل وارح الثلاث كل ألف وعشرة وسس ميلادية شهدانا 1988 يوم تذكرته وزيارة شهدانا امبارح هلا على منطقة جنقرين قرية فورتا جبل وكجو مقبرة الشهداء عنواننا يهتاتا يوم 11 شهر 5 1988 قبل سراوي 96 لا استبديت ولا قبت باتا ኤርትራ መሬታ ባሕራ ነብስ ወከፍ ስድሪ ጅግና ዝወደቐላ ደም ጅግና ዝፈሰሰላን እያ بجግንነት ተቃሊሱ ረዚን መስዋዕቲ ከፊሉ ናጽነት ተጎናጺፉ ጌናውን ካብ ምምጻእ ናጽነት ሓሊፉ ኣብ ምክልኻል ሃገር ምውሓስ ዓላውነትን ረዚን መስዋዕቲ ዝኸፈለሉን ሕጅውን ብኹሉ መዳያዊ ዝኸፍል ዘሎን ስለ ዝኾነ ተረከብቲ ሕድሪ ብተዓጻጻፊ ንቕድሚት ክትወስድዋን ልዕሊ ዓለማ ክሰቕልዋን ይጽንሓለይ ዘይበሃሎ ጉዳይ እሞ ታሪኽና ታሪኽ ሰንሰለታዊ ወለድታት ስለ ዝኾነ بخبري نحزن نعقبون
بقاتم عياشو بالزريو عبدان فطرتنا زيرا تقوت مثله كان برقواب سن حساب طاقوان مشنقوقان طلفلاف وديتن جوبان حارطان كم زي تفطره كوصو خب عالم بايتو تغابيوم كفات نخندفو كارتات حنصيصو نقلقل زافو مرغص امسكلو تماسي عمرستو غوانا مستبهله اب غزا مربتو ايقيلو بقى مغبع بعن وستان عرطيمو تكساصن عسعسن حفسينلو لبونان لزبن امبيلو بغادي كاب عمص حكيلو احنا بلو من الشر على يا شاي حوارو توغيغو بصلمات ابتا اشخ بايتا ترئيتو دلهمت فقرني عدبو سنقون عدقون غيرو دمون عصمون حزو واغا نزامدرو اسياف زمن صفو روباموت سغيرو غهر مسرمصو سيول بتقللو هردغم ميلو عدتا تخوالو افهم بخفتو غهر يملسلو نسوات زلو زي اللخ نسو نموت قلبيتو بسحلة تنفاسو نفتحي فتحة نمدربهم كيرو انتس كأمنلو انتس كعقرقرو طبع دحر دقيم إلوه بمحلا على التانية باللان تفنطيرو زلا نسوات دباب سلام دباب نحرنت ويكسر بهوت ويكنبر دحرموت هئنا بلقت دربتات عقلي نو كبلو وقت زمنو خعري نعياك حلم زمن إدو مسنة داكا مسحتلا الميمون نات أرقا زقدمت هنفيفو زد حرس عبو المسوات رديس عرر راربريبو سلموغوت حيلي سسعة زمان قدو رتعة البو فردي كابتت علام أقدو يا إيزارا ماين عقبو حزو نات كابو توريس ماي تزريقو عينو زي حسي قرنبت تنقرتي زانتان بسان بقيعن أبروبا عمستي أبزع علم تواسؤو مريد تراجدي زينا موت بركتا ناي زرافو عودي كعكعتا آقناي معدرا سهرو حساباتا خيسي مدربيتا قورو شاموت بزيحو أبسا زيبولو معين تبلا ستقبل النابولو بتأكار تنبيتهم زمنو مستدونة أهي فلاساتات تصفو مستدفنة ساعونا مرت نتيقو خنفنجي نوتي أكاليحو مدشانا يفردي أي صوراني إلو سرقينا يحارنت مسلوخ منزع قديم وانوت هيوتو منينو نبرو لين نابلا بعد ما سبقو متكلمنا تخلق نقلقل تنقتو حقيرو عقب بمأخل تربيعو منيهو بدرب قرني بنكر دادن فليونا لليه قرد قراديدو تتعينا تتعي حقوقو هبونو نتقار الزمنوم بانا أمعديو كينو تنقلقوم كابتي حدق السماي مليسون قعريرو بسماي سمايات نبرائي حقيرو يا إيه خوردوو كابتي بريخ سفرة تمحل كريموم قدلو بانديرا كبر كبلوو أهتيموم مقالحو جزي مسحادموم جزي خلقحو نسوقن توقيقو نحادي آيلو قتتنا لهله ويا وسيخلو فانتقوهم كيدو بريرو خم نسري وانات بحر دم سماياوي حري نهنسا عدبو مسرت تنصفو أوديقو ناودقس مليونات عرفو تنفاسات يخفيلو حرنت كعدق نلو من صباحن بعلو نخدنقق نسون نهبه أدرع تقبلو نسون نعمره وغنو يهتيرو دباب نخخون نترتع فردي أب أدماس سفيرو أسمع وعدي
نموت كيرو ناب كبور مسواتي زل عالم زنبب رزين مزاقبتي سوق تباهلو سوق غد حزبي زمن نمكو قطر وعلته زعبي عوض نحفاش كبرات تخاتلتي فنو والتا تيفي مينستر مكلخال نلومي زدالنا يم تحسوتات مدبنا زوم كتكاتلوم صنعكم يم نيروم ابزمت بخالت تحسو حساب نراخب سسناي نخلنا زل علماو زخري نسمعتاتنا